السلام علیکم پلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ تہا۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں دو نوک آؤکیں سوتانی سرا۔ چدو پیسر من وتی ویڈیو دیما براں، مدامی وڑا شمارا ہمے یکیں ریکویسٹا کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ گلیں چاروکاں، بیا رویں وتی ویڈیو نیمگا۔ پہلا سوت شاکر رحمان ئیگیں کہ آ شاکر رحمان جندے یوٹیوب چینلا زوت اپلوڈ بی۔ اے سوت ءِ نامیں پمن راہی مکن، طرز شاکر رحمان، شاعر شاہ بخش بلوچ، کیبورڈ سرا کار کتگ عبدالرؤف بلوچ، ردم لالا عثمان، بینجو استاد رسول بخش فرید، سروز علی بلوچ خان، مکسنگ استاد حفیظ بلوچ، ریکارڈنگ بلوچ اسٹوڈیو، کلانچ اسٹوڈیو۔ پلیں چاروکاں، اش ات پہلا سوت، دومی سوت ءِ شمارا ما ہم سرپدی دیں۔ امید کناں شما ویڈیو ءَ آخر تک چاریں۔ گلیں چاروکاں، دومی سوت نامداریں گشندہ و وشتواریں گشندہ حمید بلوچ ئیگیں، یک نازینک سوتے، اشی شاعریں عالم سکی اور اشی سالونکیں سمیر محمد کریم، اے وشمل کلاسیکل یوٹیوب چینل نیمگا چہ اپلوڈ بی۔ پلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو، امید کناں شمارا دوست بو۔ اگاں دوست بو، چینلا لائک، شیئر و سبسکرائب کنگا بے حال مبیں۔ ہر کجائیں وش و وشنام باتیں، ہچ گم و گڑتی مگنداتیں۔ اللہ ءِ میاریں۔